السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید حاضر تھی ڳیاں کل آلی کہاݨی دے نال، جیڑھی کل شروع کیتی ہاسے، ملک چراغ بالی آلی کہاݨی۔ اڄ the part 2 پیش کریندا پیاں۔ دوستو، کل آلی کہاݨی دے وچ میں تہاکوں ݙسائی کہ او جیل دے وچ بند ہئی۔ تے جݙݨ او جیل دے وچ بند ہئی دوستو، تاں اوکوں اطلاع ملی کہ اس دے بھرا کوں قتل کر ݙتا ڳیا۔ جیڑھلے اے خبر اوندے تک پہنچی ہے تاں او اس خبر کوں ہضم نہیں کر سڳا۔ اس پروگرام سارا بݨا کے اپݨے ساتھیاں نال رابطہ کیتا، جیویں کیتا سی، جیل تروڑ کے تے او فرار تھی ڳیا۔ جیڑھلے فرار تھیے تاں اس توں بعد اوں دشمناں دے نال جنگ شروع کر ݙتی۔ اور تہاکوں اتھے ہک ٻئی اس دی ہک صفت ݙساں دوستو، کہ او حملہ صرف سنوار آلے ݙیہاڑ کریندا ہے۔ سنوار آلے ݙیہاڑ حملہ کریندا ہے تے دشمناں واسطے جیڑھا نا قہر بݨ ویندا ہے۔ لوگ دعا منگدے ہن کہ میرا مالک اڄ سنوار ہے تے رحم کرے ساݙے تے۔ تاں وت اس کے کیتا کہ جیڑھا او مدد علی بالی ہے، اس دے پتر کوں قتل کیتی ودا ہے۔ ایں کے کیتا کہ اوندی بیوہ کوں جیڑھا نا چا گھدا، اوندے پتر دی بیوہ کوں، یعنی کہ مدد علی بالی دی بہو کوں، نونہہ کوں چا گھدا۔ اوندے نال ایں شادی کیتی ہئی تے اوندے وچوں ایندا ہک بیٹا وی ہے، جیڑھا ہݨ سیاست دے وچ ہے۔ اے وت ایندی دوستی ہئی اکبر خان بگٹی نال، نواب نال۔ اے کجھ عرصہ اتھاں رہیا۔ اس وقت ایویں کیتا کہ اپݨے بیٹے تے بیوی کوں اتھاں چھوڑا۔ اس دے بیٹے دی پرورش اپݨے بیٹا آنگݨ کیتی ہئی نواب اکبر خان بگٹی نے۔ اے وت دشمناں دے سر تے آندا رہندا ہئی۔ تاں ایندے ہک مخالف ہئی، خادم حسین اس دا ناں ہئی۔ اے ہݨ اوندی انتظار اچ تے اوندی تاڑ اچ تے۔ خادم حسین ہک ݙیہاڑ آئی، ایندے اڳوں چڑھ ڳئی، ایندے نال ݙو بندے ٻئے ہن۔ اے 10، 12 بندے ہن۔ اے پچھوں لڳن تاں وت لاری اݙے دے کول مسجد ہے، ہݨ وی ہے۔ خادم حسین اس مسجد دے وچ پناہ گھدی ہے۔ ایں مسجد کوں انہوں نوں گھیرا ݙے ݙتا۔ مسجد اتے اس فائرنگ کر ݙتی۔ حالانکہ اے دین کوں منݨ والا ہئی، قرآن مجید 24 گھنٹے نال رکھدا ہئی، تلاوت کریندا ہئی، لیکن اس مسجد اتے رعایت نہ کیتی۔ اندروں خادم حسین وی اکا دکا فائر کریندا رہیا۔ وت اس کے کیتا کہ مسجد کوں بھا لا ݙتی۔ تھوڑا ٻہوں مسجد دا نقصان تھیا۔ عوام اس کوں منع کیتا، لیکن اے باز نہیں آیا۔ وت اتھوں خادم حسین دی گولی نال ایندی لت زخمی تھی ڳئی، چراغ بالی دی۔ جے لت زخمی تھئی ہے تو وت اے اتھوں فرار تھی ڳئے ساتھیاں سمیت، بھئی ہݨ گولی لڳ ڳئی۔ بعد وچ اس اپݨے کئی ساتھیاں کوں پولیس والاں دی وردیاں وچ پوا کے تے خادم حسین کول بھیجا ہئی بھئی پولیس والے ہیں، اساں تیکوں تھاݨے تے سݙیندے پئے۔ ایں خادم حسین کوں سݙوا کے تے ایں مرا چھوڑا۔ اس توں بعد دوستو، اتھاں ہک دلچسپ موڑ آ ویندا ہے کہ اس ٹائم نواب آف کالا باغ تے نواب آف مٹھا ٹوانہ، انہاں دی آپس وچ مخالفت ہئی۔ ہݨ نواب آف کالا باغ جیڑھا ہئی، اس دے جیڑھا قریبی ساتھی ہئی، او ہئی محمد خان ڈرنالیہ۔ تے جیڑھا نواب آف مٹھا ٹوانہ ہئی، او سرپرستی کریندا ہئی ملک چراغ بالی دی۔ ہݨ مٹھے ٹوانے والے دی کوشش ہئی کہ میں چراغ بالی کوں نواب آف کالا باغ دے خلاف استعمال کراں۔ تے نواب آف کالا باغ دی کوشش ہئی کہ میں محمد خان درنالی کوں اوندے خلاف استعمال کراں۔ لیکن اے ݙو آپس وچ تاں دوست ہن، انہاں کوں سارا جیڑھا پتہ لڳا، انہاں آکھیا بھائی اساں تاں اے کم نہیں کریندے، اساں تاں نہیں ہک ٻئے دی مخالفت کریندے۔ تے اتھوں جیڑھا نواب آف ٹوانہ ہئی نا، اوندی دلچسپی ودھ ڳئی بھئی اس کوں گرفتار کراوݨا ہی کراوݨا ہے، ملک چراغ بالی کوں۔ اوندی کوشش ایہا ہئی بھئی ایکوں گرفتار کرویساں۔ تے دوستو، اتھاں وت ایویں تھیا کہ اتھاں ہک ڈکیت ہئی، اوندا ناں ہئی فتح محمد۔ فتح محمد نون مشہور ہے۔ اس ہک عورت کوں قتل کیتا ہئی تے ٻئے وی بے شمار اوندے تے قتل دے واقعات ہن۔ اور سرگودھے دے وچ اس ٹائم گورنر ہئی پنجاب تے ساݙا غلام مصطفیٰ کھر صاحب۔ اے سرگودھے دورے تے آئے، عوام شکایت کیتی بھئی محمد خان نون ساکوں جیڑھا ہے نا نہیں راہوݨ دا ݙیندا تے ٻیا چراغ بالی، مہربانی کرو کہ انہاں دا جیڑھا ہے نا کوئی قلع قمع کرو۔ اس وقت ڈی ایس پی اس ویلے ہئی باقر شاہ۔ باقر شاہ کوں خصوصی ٹاسک ݙتا ڳیا کہ تیں اے کم کرݨا ہے، کجھ تھی ونڄے، میکوں ہر حالت وچ چاہیدے۔ تہاکوں میں کل ݙسائی کہ اس دے اتے 2 مربع زمین، 50 ایکڑ تے 2000 انعام ہئی۔ وت اے انعام ودھا کے کر ݙتا ڳیا 10,000، 2 مربع زمین تے 10,000 روپیہ نقد انعام ہئی۔ اس کوں جیڑھا زندہ یا مردہ گرفتار کرے ہا تاں وت ایندا اپݨا مخبری دا نظام وی ٻہوں زبردست ہے، کیونکہ اے غریباں دی وقتاً فوقتاً مدد وی کریندا ہے۔ کوئی غریب ہووے ہا، اوندی داد رسی کرݨی پووے ہا تاں چراغ بالی اوندی مدد ہی کریندا ہے۔ ہک دفعہ کوئی ڈاکو آئن ہک وستی دے وچ، اتھاں عوام کوں لٹݨ نے چراغ بالی بݨ کے نکلݨ لڳا تے قدرتی چراغ بالی اتھاں آئے تے عوام ڳالھیں کھڑی کڈھدی ہے۔ اوں آکھیا، ڳالھیں کیوں کھڑے کڈھدے؟ انہاں آکھیا، چراغ بالی آئے تے۔ انہاں آکھیا، ڄاݨدے ہیوے؟ انہاں آکھیا، ہا، اے ہݨے ویندا پئے۔ او پچھوں ملے اپݨے ساتھیاں نال، انہاں ڈاکوآں کوں نپ کے ولا گھن آئے، انہاں کوں تاں کن نہ پئے نے۔ اوں آکھیا، میں چراغ بالی ہاں، اے تہاݙے مجرم اے ہن۔ تاں پولیس اس دی جیڑھا ہے نا، ہک دفعہ اپݨی دیرے دے اتے کلہا ہئی، باقر شاہ اتھاں ریڈ کیتا تے اے اتھوں جیڑھا ہے نا فائرنگ دا تبادلہ تھیا۔ ایندے کول جدید ترین اسلحہ ہئی، فائرنگ تھیندی رہی، 6-7 گھنٹے، شام تھی ڳئی، بس اے ڳنے دے وچ لک ڳیا ہے۔ جیڑھے ڳنے دے وچ لکا تے وت ہک رفیق بٹ ہئی سب انسپکٹر، او ڳنے چ وڑݨ لڳا تے اس برسٹ مار کے رفیق بٹ کوں مار چھوڑا۔ پولیس والاں آکھا بھئی تے رعایت، ہݨ کیڑھی رعایت کرݨی ہے اساں؟ پر تھیا ایویں کہ ایندی ہک ہمشیرہ ایندے نال رہندی ہے۔ اے ہمشیرہ کوں گھن کے تے خیبر پختونخوا والے پاسے ویندا پیا ہئی۔ پشاور پولیس اس کوں گرفتار کر گھدا۔ جیڑھے انہاں گرفتار کیتے تاں پنجاب پولیس ساݙی پہنچ ڳئی۔ اے نپ کے گھن آئے۔ آ بھائی، ایکوں ہتھ کڑیاں لڳیاں ہوئیاں ہن، ٻیڑیاں لڳیاں ہوئیاں ہن۔ گورنر کوں ݙس ݙتا ڳیا بھئی اساں چراغ بالی کوں گرفتار کر گھدا۔ تے جیڑھے گرفتار تھیا، کٹھے آلیاں پہاڑیاں دے وچ باقر شاہ اس کوں اتھاں گولی ماری ہئی۔ کٹھے آلیاں پہاڑیاں دے وچ اس کوں مار ݙتا ڳیا ہئی۔ انج اس بندے دا 1973 دے وچ اینڈ تھیا ہئی۔ تاں دوستو، اے ہئی کہاݨی جیندا میں پارٹ 2 تہاݙی خدمت وچ پیش کیتا ہے۔ کل وت انشاءاللہ ہک نویں کہاݨی دے نال حاضر تھیسوں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔